لك ولا كيف؟ لا غبالي ولا كيفك يا لا غبالي ولا كيفك. السلام عليكم. وقف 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 وقف. هلا حبيبي. لا اجيبك انا على وجهي. وقف. هلا حبيبي. هلا انت على والله. بالك باب بدون حارس؟ ايش فيك؟ اشتغلت حارس؟ باب كيفي كيفي كيفي، لا تتدخل انت، لا تتدخل. شغلة. عندنا رحله للخيمه. ايه. والخيمه انا بحجزتها. ايه. قطيه عندكم حق الخيمة. ايه. وعندكم نشوف، ابي اشوف اللي كلته وما كلته. عندي انا اللي ما تبي تروح ما تقعد خلاص. ايه انا ما برايح، انا ما بس ابي يا اقعد. اخي شوف لك حال ويا ذا من دخل. قلة قلة ما برايح وفك نفسك. ما برايح انا خلاص. مو برايح بعد انت. إيه. اشطب على اسمه. اشطب على اسمه. اشطب انا. اشطب على اسمه. شني داخل براوي. وقف وينك وقف، شيك انت ايش فيك؟ ايش فيك؟ من قهرني حاجز استراحة، انا حاجز خيمة، من قهرني. انت وين بتروح؟ وين بتروح؟ ها؟ شلون بروح؟ اذا ما رحت الخيمة وين بتروح؟ يبا عندنا المزرعة نقعد فيها عندنا انا. خيمتك. اي والله. يماي الى كلش، اذا ما رحنا الخيمة بنتعطل. يماي يماي. يماي. قام بس للطمك على وجهك الحين العناية. ايه خلاص ولا اسمع بعد. يبا اسمع. إيه. اسمع ترى انا مو فاضي لكم. إيه. خيمة بنمشي. انت جلسوا بالمزرعه وقعد وياه بس ورا الحمام، وقعد سالف وياه وقعد على راحتك. احنا بنروح يبا هناك نشوف لنا الضوء. ايه. نقعد نتسامر، بنسوي لنا عشاء. لا. اي بنقعد بعد بنلعب طائره. لا. شلون جبنا ذي لعبه الحي والدرج. ما درينا عن الكلام. صدق في طائره ها؟ في طائره بعد. الله. قريبا وياك ترى. الله. ما تدري؟ لا ما دريت. قدر فهمت؟ قدر في في لعب. طائره وفي كل شيء، بسوي لهم فعاليات هناك. والله تصدق ما ما درينا أدري. عن هالشيء صراحة. انا احسب يا اخوي سمسم ان روحة المخيم ذي روحه عادية كالعادة، ما هذا انا حتى ما توقعت زيك. الفعاليات. وفي عشاء بعد. عشاء على مستوى ابو علي. ابو علي اليوم خليته يغسل يديني يمكن فوق العشر مرات. لا. بنسوي شيء شعرية، بنسوي مكرونه ابو ديج، إيه. بنسوي من المشويات. الله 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 الله. شيء واجد. كل هالكلام ذا واحنا ما ندري يا ابو ما دوير. تدري يبا انا عندي لا لا يبا، لا يبا، احنا اسفين انا ويا سامي. إي نعم. دام يبا هذه الفعاليات إي نعم. وهالترتيب الزين احنا مو برايحين. هو نروح لحالنا. شوف كيف بس. اقعد وياكم تضحك. ما احنا رايحين احنا، ايش فيكم انت؟ يعني هذه وقفه لي وخره، وقفه لي في نص الطريق وانا هذا حالتي وياكم انا.